ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله، الذي أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. أعاذنا الله منا ومنكم أجمعين. إخوة الإسلام والإيمان، سيدا ولا لدو أي كذا واجيان عندنا يا كلمة يا أكوان إن أدلة وداعو إنت أنك سوكو بكرانا كل وان سوكو بي inkastoo laga yaabo dee inay kolay dhici karto hoogaa iska yar durugto, laakiin waan ku dadaalaynaa inaan soo ururno biidnillaahi tacaala. Kelimada tacriifkiisu ay culimmadu maartay ay ka dhawaajiyeen ama dhallinyaradu ay ka dhawaajiyeen waxay ciwaan uga dhigeen addulmu dulumaatun yowma alqiyaama, dulmiga iyo gardarada. Qiyaamaha markii la gaadho waa mugdiyaal. Qiyaamaha maalinta la tago dadka daalimiinta ee dulmiga xambaartay mugdiyaal inay madaxa saaranayaan. Qofkana macnaheedu haddii la yidhaahdo mugdi buu galay, waa qof ah ee laga hoojiyey, ee laga xirmaaniyey khayraadkii oo nuurkii laga qaaday, way macnihiisu. addulmu dulumaatun yowma alqiyaama. Waxayna ka amba qaadeen xadiiska nebiga salawaatullahi wasalaamu calayhi uu yidhi, ittaquu dulma, war nimayahoo gardarro iska ilaaliya. Fa ina dulma, gardarradu, dulumaatun yowma alqiyaama. qiyaamaha markii la gaaro dulmiga iyo gardarrada iyo xadgudubka iyo ictidaagu waa dulumaad, waa mugdiyo nuurku kaa qaadayaa. Mar hadduu nuurku kaa damana, karkaarkaad weydaaranaysaa aakharadaadina, markaa khatar ay ku jirtaa. Idan qabla kulli shay, intaynaan gaadhin dulmi, maxaa la yidhaahdaa xagga luuqada ama xagga sharciga maxaa laga yidhaahdaa? Aqsaamtiisuna maxay tahay, iyo nusuusta ku soo aroortay iyo suwartiisa ayaynu insha allahu tacaala aadaynaa. Dulmiga waxaa laga soo qaatay min dalama, wuu dulmiye, waa gardaraystay. Inagu gardara u naqaanaa dulman, gardaro. Idan haddii halkaa laga soo qaatay ee sharcigana waxaa la yidhahdaa wadcu shayin, oo iyadoo lafteedu waxay noqonaysaa xagga luuqada u noqonaysaa taa hore, wadcu shayin fii gayri maxallihi, shay la dhigay meel uusan lahayn baa dulmi la dhahaa. Macnaha shaygan meeshan ma lahayn, meel kale la dhigay, meeshiisi intii laga qaaday waa meel kale la geeyey. Taa waa xagga luuqada. Haddii la dhaho sharciga waxa u yaalla, ama xagga sharciga maxaa lagu dhahaa? Sharcigu waxay culimmadu ay leeyihiin waa, culimmada qaar waxay ku magacaabayaan waa mujaawazatu lxaddi, xaddu shaaric, shaaricu meeshu u jideeyey qofkii oo dhaafay. Macnaha sharcigu meel buu qofka yidhi ha dhaafin, qofku meeshii buu ka tallaabay, meel baa loo xadiday, qaanuun baa loo dejiyey, allah u dejiyey, qofka waa tallaabay, uu iska balaqsaday. Waa xagga sharciga saasaa lagu dhahaa. Ee wax dembi kastoo ilaahay lagu caasiyana dulmi waa la dhahaa. Intuu doono ha la ekaado, kullu dembin cusiya allahu fahuwa dulmin. Dulmiga isaga ee sidaasi xukunkiisu sharciga muxuu yahay? Sharcigu dulmiga muxuu ka qabaa? Gardarrada muxuu ka qabaa? Xadgudubka muxuu ka qabaa? Meelo badan baan dulmiga maanta sii dhexgelaynaa. Dulmigu waa muxaram, ilaahay baa xarimay. Aayaadka qur-aanka ana caddeeyey inuu xaaraam yahay. Xaaraam markii la dhaho maxaa laga wadaa? Waxaa laga wadaa shay ilaahay uu kuu diiday oo kaa mamnuucay ayaa xaaraanta laga wadaa. Waxaa kaloo laga wadaa shay haddii lagaa reebo oo laguu diido, wuxuu keenayaa maxay? Inay ciqaab ka dhalato oo xagga alla ah. ilan diidma keliya maa shay baa alla kuu diiday, adigana kamaadan hadhin oo shaygii baa tiimbatay. Ciqaabta aakharo ayaa iyadana kuu taalla, yowmin alayaam, haddii xataa laguu sugan adduunka badbaado. Allah qur-aankiisa kariimka isagoo ka hadlaya ayaa wuxuu yidhi, wama allaahu yuriidu dulman lilcibaad, wama allaahu yuriidu dulman lilcaalamiin. Alle waxa dadka ka soo hadhay iyo makhluuqiisa ma dulmiye alle, arlana gardarro laguma yaqaano. Waxay yidhahdaan waa nakiro fii siyaaqi nafyi, waa nakiro dhacday
ميادو اللي ديدان يا مال لغو ديدي عموم بي فاهدين ايسا كل ظلم ظلم كستي ديدي سا اما قفكو نفتي سا هاد ظلميو اما غير كي هاد ظلميو اما الله هاد ظلميو الا صدح لاسو ظلم اوك ربيح دونا سيدو كالي حديث كاد قرن انسان وابو در الغفاري صحابي الدليل كاوريني نبي كورني نبي هنا الله كورني حديث قدس بالي هذا والله توس كورني الله أرنا يا عبادي أضام الله إلهي نبي قال إنه قدس كورني نبي قال حق كورني صحابي الدليل كا الله عبادي أضام الله سلطة يا عبادي ورا أضام الله إلهي أضام الله إلهي إلهي وسوء إضافين يا إضافة أنا وحليها للتشريف للتشريف أيها الإله الله وشرف يا أدو مديسة إني حرمت الظلم أدوما إذا نفت إذا ظلم ما كحرمي ظلم ما نفت إذا كحرمي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما بهذه أنا وحنك يا للظلم يقول محرم يا الله أرنا يا قادة يا أرنا يا الله أدوما إذا ظلمي أنا ونفتي إذا وأنك حرمي وحنا ما ظلمي إذن كنا تعدي إن محرم ما أنك دقيه فلا تبالا مرمي أستل مننا ورنفتنا كو عايزكو عاد قمينا نففتنا الله إننا ورنين كو نفتنا ظلم إنتا الله تمادان والحيث قدب الله تمادان دنبياها الله إماننا فمن دعليم لنفسه ورظلم الله إماننا والشرك الله إماننا إن الظلم الله شرك عظيم إلا نصدح ذا أنه أبوك ربحا سنرق الدورنا الله إن أرانا إياه حديث كان مسلم بصوص صلى الله عليه وسلم قدس ظلمك مركب ونقضى ديقاق حقه إلى الدلك الدلك ومسلمين تدهدوا له وظلم قفك اللي قد له مالك أو حقا مالك نقوك على قفك مالك سي حقي سي لدعه سي قد سي لقود عبا ظلمك أعرالت ونقضى قفك أو لحنطي أما وحلق الشيقاي إياذا نوات قرر إسهد كالنميمة إياك الغيبة يوحي لمدة سيدوك له dulmigi waxyaalaha soo dhan ayuu galayaa wuxuu galayaa dhamaan meelaha ay maartay umuurahan ay wada galaan xog nafa noqoto ha noqoto erudka ha noqoto amwaasha ha noqoto haga aqiidada meel uu dhuf uu san galayna ma ayle dulmiga nimidka uu weyn waan arki doonaa nabiyullahi maxamed ayaa salaatullahi wa salaam alayhi hadiiska saaha ayaa oranaya yawm arafa يا نبي ومركو صحابة إذا لا تردار بحاجة الوداع أيها النبي الله أرني صلوات الله وسلامه عليه إن دماءكم ورنمي وديقين ديقين وأموالكم مالكين وعراضكم ميسات كتغنتان شرفتين عليكم حرام حرام بإذن كي أقاد أو دردارك النبي صلى الله عليه وسلم دردارك النبي أدان قادنه وحوي وقول السنة أدان خلافنه فقد خبنا وخسرنا إذن نبي الله محمد وأرانيا صادق المصدوق أي أراني إن دماءكم ورديجنا أضادين لسان إسدي لسان وإذن كتحدينا حق درد إسكد لسان وأموالكم مالكين أتكلم دع لسان يكلا قيان قيان هنقطع محوق هنقطع وأعراضكم شرفتين أن أيردكين وحزك الشيء لسان إتحمل لسان كاسونا صبرمن كاسونا وابون كاسونا وامدجان كاسونا وخائن كاسونا وبرالي كاسونا وكان كانوا وف وحيالها استحق جلسان وإيرك مثلا قد نقضوا دمان حرام حرام بينك يا عليكم حرام ورنمي حرام بينك يا وقاعدة كحرمة يومكم هذا ما لنتينن ولا تاجي يا عرفة دي صم بالحرمة لسكم أنت ثم أنت دي جينو من سبنا يا ما يا سيرو كانوا ويبل كسر وفي شهركم هذا بشند الحج أو دجال يوحب الله ما منو أي أول الدجال لم يكرين سيدي جينو أي محرم يهين ملك السجود تام بساس محرم إذن كيا وفي بلدكم هذا مكة المكرمة صيح ورماء ولا ذا من هنا إلى هنا أول سد المنكرين أيان إذا ندي جينو محرم يه صبنا ورني صلى الله عليه وسلم وعدي سيح ودكتين أولر أو أنت هسنك صقادنا ناي ودردارك النبي صلى الله عليه وسلم يا دردار ما يا نبي الله محمد يا إن الله ذكرني الله أيها إنا قرأبي إذن أرنتو عادي معها ظلمك مركا غيوه ستسينو الشاقني إنو ظلمك أنو الله كسو مارتلا الظلميو أما قفكو نفتي سأو الظلميو أما أددوينها الظلميو وامدون وأكبر الظلمين وأقبعه هو الشرك بالله العظيم ظلمك كان أوين كون فالحن
كأدنا وعلى الله ظلمي أرتا أولا إلهي الله ظلمي أسير لغو ظلميني إلهي بعد حلا ولا جيني إلهي بعد حلا بري إلهي بعد حبقريني إلهي يا أولي إلهي يا شيخ فلان إلهي يا ديري إلهي يا ورصم إيا قبيل كأوية كلوة إن هذا إلهي الدفاع هذا دين تسلو الدفاع وهو صعب اللو داري كرين والنبي الله محمد صلى الله عليه وسلم عدل آية عدن ديرين لكن قبيل قدس الله دار وادوالانو دي كربا كود شوتال كالو قيني إساقنا واها معنى يد عبدتان إسكاده قوانين لدكسلوه بالعادل انتهي دكسلان كتابك على الله غهر مريو اللي ور نقدق كتابك ماشا قوانين تنافي عنا إيادنا وظلمي وقالما وشركي وبالعادل كو اي دجستان كنفض للان سيدا الاسخوة فاقسانيا كنفض للان كتابك على كان هور مريان ونادا هان كتابك او اركان انو يلقال لسكي جين كلاو هان رأمان وطلسو بنين هلاما نواك اورنا يدليل كيدا عرنتا ان العديد آيات اوهرس ان الشركة اللا ظلم عظيم لغمان باويل كيسا الله مركو نوو حكايوني عرور تيسا ايو يا بني لا تشرك بالله وارينا كيو الله وعلا ودا جنين معايا لان الشركة الهي اوضو حلا ودا جيسي لظلم عظيم وقرد الروين ايا ظلم وين سمارتي تاس ومد اوين إلهي نواك أوري إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لما يشاء ومن يشرك بالله ها فقد افترى إثما عظيما إلهي مضى فضتك هذي إلهي وحلا وذا ديان أوي وحلا بريان أو الله أي قرب قليان لكن تنبيه ذا كوائرت أكس صهري ننكو دانو أدافا ننكو دانو أقبتا أما ننكي إلهي إصوه وحلا وذا دينا يقول قرب قليا دينتا فهو مخلد في النار نار تقوها ريا سون توبت كين ساكو دينتا ومسالة إجماع أو بنانك تالا مسالة خلافنا ما أيها إذن تاسوا متكاس على لغا غالي كقفك نفتي سأوكا غالينا أدوات غانا ومنه ظالم لنفسي إلهي بقران كسوكو شيء صدح مركي تدك الله كلا غالي مد خير كأدعنا حادثي وخير كي دعنا حادثي ولي مد واجباتك لكن سنوين كي أن آدو سي أولا إمانين إيا مد وحاوية السنوين كينا لي واجبات كينا لي وحي لك رايستين كتغيو سابق لنفسي نفتي سأهر مرين سابق إيا مقتصد واجباتك كليا كويا كاري ظالم لنفسي وانيكا كبائر تاسكاد حتى مرأي داتك هدو دون ودلي هدو دون وإسكزي نيسن هدو دون رمادو كدرقي ومسلم بان أيوه لصف كورونا وكو جاء ظالم لنفسي بالله نفتي سو دلمي إذا صدح ذا قيبات دلم وليها صدح ذا مدو مدى كلا أيها كدارانت هايوي وهي علماء واقع أولانا يمرك كهالله يعني أرنتا ظلمك مرك إلا قيبه وحيلة الظلم ظلمك مدو وامدك غير مغفور أن لغو دافينك إله إلا لو ذا ديين من دو وامدك الله يترك أن لغت إنو كاد ظلمسو قف كاد ظلمسو إساقونا ظلمك إنو كاد تغال لغم يابارا لماذا؟ هذا مثل أدونك قف كاد ظلمسو هو نفتي سيدي شو أما مالكي سيد عضا أما واضا كشاكتو قيامها أيها لغا قوين هدادا أدونك حقوق دي سيبهنين أما أن لغا أفنين قيامها مركي إلا طبع حديثك مفلس يعني نبي قيرين توسي حبيثي صلى الله عليه ما أكتهي إنك اللي إرادة مفلسك مركاسة وعيدا المفلس فينا من لا درهم ولا مطاع وانيوان العقن هاي سنين علامنا هاي سنين بانو نقانا نبي الله أورنا المفلس في أمتي من يأتي بالصلاة والصيام والزكاة صلاة بدن لإن الله إيمان يصوم بدن ولا إيماني خيرات بدن ولا إيماني فيأتي إيماني وقد صفك الدم هذا ننكا ديكي سيسوى دادي وأكل مال هذا ننكا مالك سنواء عني وقذف هذا كان يزاني بكوير وكوير غريز ما طيب كوير وإحلى ملا وما مارتسى السمعي وشطب هذا كان وآي كان وإمارت وافلق هذا وضرب هذا كان وقرعي فهذا يؤدى من حسناتي وهذا يؤدى من حسناتي وهذا يؤدى من حسناتي حتى إذا فريض مركة دماته وخذ من سيئاتهم دنبيه ذي بالقاري فضريح عليه وركاسا كوركا لغا ساري مركاسا وحالا صاحب فضريح في النار نار تلقو توريا لماذا صوبكم حوياي قفكا بلا آذن كآ حقوق ذا بلا آذن كوحي كلها أنت وحلو يقان مشاحة بغير نمو قفكا حقي سيبو كاربا وإن بدن باليدين مثالي وعليدي ريدا جيساها قبطا جيساها ريدا قبطا أدون ذا مركب جوكت ريدا أن جيساها لهين إسانيون جيساها وقوشين جرت جيساها
qiyaamaha markii la tago midii geesaha aan lahayn ee la diri jiray yaa geesa loo yeelay ka goosaa la dhihi middan meesha taagan sambergi warmaas waa xayawaankii ogow maa baaluqay anii qofkan bil aadankan madaxan inta aan la egnaa ka waran marka qofkii xaqiisii haddaad adduunka aad qof xaqdarra gasho oo dhiig muslim gasho ama aad qof xoolihiis dhacdo ama aad qof xamato ama aad qof dulmiso hadduusan ku afini xaqiina aadan bixinin qiyaamaha salaadaadii buu qaadani soonkaagiina waa qaadan zakadaadiina wuu qaadan xadkaagiina wuu qaadan birigii iyo qaramada cidhiinsa uu kaa qaadani waxaad noqoni nin waxba aan haysanin markii waxba lagaa waayo waxaagii odhan la qaybsadan ilan daalim baad ahayde naartaa lagugu tuuri waa sida umaarta subanuhu yidhi sala allahu calayhi wasalam idan kaasna waa ninka naftiisa dulmiyey oo muxuu naftiisa ku dhigo daalim linafsihi macsiya ayuu madaxa la galay ummaddii ayuu dhex galay dulmi fara badan buu la yimid idan kaasuna waa kaas isaga ah ka kale adaalim ligayri khayrkiisa dulmiyey waa kan hadda aynu si guud u sheegnaye adiga waa tegaysaa nin baad xoolihiisa dhici waa tegaysaa nin baad yaad maaragtay si iska aan ahayn sharci oo xaqdarro aad ku dili waa tegiyo nin baad wax ka sheegi marka khayrkaabaad dulmisay dulmiga khayrkii adiguse kaa afin waa kii hadda aynu sheegaynay aakhare un baad noqonaysaa qof diirdiiran oo maaragtay laga tegay oo maxay ahayde meel uu socdo iyo meeluu ka socdaba ayna jirin lianna allaha ilaahay wuxuu ina amray oo qur-aanka inoogu sheegay ee waxa weeye inaynu cadaalad la nimaadno alla waa cadaalad dadka waa u kala garsoorayaa waa u kala qaadayaa waa u kala xugmidayaa ilaahay dadka muxuu amray wuxuu amray bilcadli waalixsaan in ixsaan ina allaha yaamuru bilcadli waalixsaani waitaa'i dhi lqurba wayanha cani alfahshaa'i waalmunkar waalbagi bagiyu maxay tahay waa dulmi waxaa lahayn amriga cadaalad aan ninna uusan ninka kala dulminin oo loo garsooro haddaad joogta meel laga garsooro ixsaan in laysu sameeyo allana loo sameeyo an tacbud allaha kaannaka taraa fain lam takun taraa fainahu yaraaka qaraabadana in la xidhiidhiyo xumaanta iyo zinada iyo fuxshigana waa laynaga reebay munkarkana waa laynaga reebay baqigana waa dulmiga eh waa laynaga reebay ee sidoo kale waxaa laynaga reebay inaynu xadgudub iyo ictidaa ku samayno dadka khayrkeena allaha qur-aankiisa kariimka waa ka ku odhan wama allahu yuriidu dulma lilcibaad ilaahay ma rabo inuu addoommada dulmiyo alla wuxuu yidhi isagoo ka hadlaya wallaahu laa yuxibu adaalimiin ilaahay ma jecla dadka dulmiga sameeya ee dadka dulmiya alla ma jecla aayad kale alla wuxuu ku yidhi innahu laa yuflixu adaalimuun xaalad iyo shani waxay tahay qofka daalimka ee dadka dulmiya ee xuquuqda muslimiinta gala ee diigagooda gala ee wax ka sheega xoolahooda dhaca ee daadiya dhiiggooda ee dila waxa weeye alla mana rabo mana jecla mana liimaanayaan aayad kale alla wuxuu yihi fawaylu lilladiina dalamuu min cadaabi yowmin aliim fawaylun halaag iyo waadi naareed wuxuu u sugnaaday liladiina dalamuu kuwii dulmiga la yimid min cadaabi yowmin cadaab maalinteed cadaab maalintaa dhacayay maaratay u sugnaaday cadaabkaasoo aliim mu'lam oo gubaya allah tacaala wuxuu odhanay wasayaclamu ladiina dalamuu aya munqalam yanqalibuun way ogaan doonaan dadka dulmiga la yimi waa goodi waa tahdiid gadoon keeka ooy gadoomi doonaan allah tacaala wuxuu yihi alaa lacnatullahi cala adaalimiin lacnadda ilaahay ha ku dhaca dadka dulmiya dadka dhiigagooda daadiya dadka baloodada ka qaada dadka ciyaarta u dila iyo waxa naflahayn ku dila dadka xoolahooda qaata dadka sira dadka baloodyada qaybaha ka goosta lacnadda ilaahay ha ku dhacdo soo ma jeedid allah tacaala wuxuu ka odhanaya fabucdan lilqowmi adaalimiin fogaansho ayaa u sugnaaday qoomka daalimiinta ama ha u sugnaado wa qaala tacaala alla wuxuu yihi fakullan akhadna mar ka hadlayay dadkii dulmiyada la yimid oo ambiyada diiday markii laga hadlaya alla wuxuu odhanayaa fakullan akhadnaa bidembihi mid kasta dembigu gala ayaan u qabanay waa qolyihii markii nebiyadii intii la diray qolyihii loo diray diiday qolyahaa diiday see loo galay waa ka alla odhanaya fakullan akhadnaa bidembihi mid qolo kasta dembigay gashay faminhum man arsalnaa calayhi xaasiban qayb waxaanu ku halaagnay dhagaxyaal samada lagaga keenay sida reer caad iyo reer luud oo kale wa minhum man akhadathu sayxatu mid qayladii ay ku dhacday oo jibriil uu ku qayliyo laga halaagay waa reer samuud iyo reer shucayb alla tacaala wa minhum man khasafnaa bihi alarda kuwa laga gooyo lala gooyo dhulka sida qaaruun iyo keyrkii wa minhum man aqraqnaa kuwa la halaagay dulmi markay la yimaadeen oo dadkii ku tunteen oo xaqiisa oneen
سيدا قارون يو قوم النوح ولا ما شيء بيا لوهلا هاي إذن الله تعالى وحوره وما كان الله ليظلمهم الله ما أنمي الظلمية ولكن كانوا أنفسهم يظلمون يقع نفتو ذا الظلمين يظلمي الله تعالى وحوره وقد خاب من حمل الظلمة وحاهو غي أو بأي ننك تنك سارت ظلمك إذن ظلمك عادي ما ظلمك وينو تعرفني وح عادي ماها وحا النبي قرن يا صلوات الله والسلام عليه ما أجره لو الشيء oo looga soo degdeg badan yahay in adduunka aqaabtiisu kugu timaado iyadoo socota maama yu dakhru fil aakhirah aakhirana lagu kaydinayo maxay lagu si dhigayo adduunka aqaabtay kugu imanaysa aakhirana lagu si dhigmayo albaghyu wa qadi'atu rahim qaraba goysnimada iyo gardarada uquuq adduunka kugu imani aakhirana waa lagu dhigi iyada billahi min dalika idan صورت الظلم إليها يا ألوانتيسة ظلم وحكمل على سبيل المثال منعهم من حقوقهم قفقا حقي أولها وبدو دي ديبا مسؤول باطعي مال باطعي سلطان إن كان حق بكو لها حقا مرد بكو شقي حقي سوى تكرر يا بطيبا داتكو لمدها دات كان حق بالسيا كان حق بولها مال باطفل إذا واتكو حق بلانتهاي مركزات حقي سوى دي دي ولياسو حقو قمله هذا الحقي قمله ما شاء الله كايسا ذاكران meel kale aan imaad aga qaadan karta irka u baa wax soo dedej adeer ma isiisid adduun soo ma joogno waa marka umurtaas waa mid daayadana suwarta xununka ah oo xad gudub ah waa iyadana kamida fiil uma yaa durhum fiil qofki lagu sameeyay oo garaacidi iyo noocyadii ah iyadana waa suwarteeday kamid tahay ee waa aqbah suwar suwarka waa wuxuun albaghyu fil ardi arlada oo gardara kula timaado arladii baa joogta ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ورردها فسادنين بالقتل قد أدتك الله إسان يحق وديه القالطان يديك أدكو دارسان يزينه أدكو سميسان يتوقي يدع يبوه أدكو سميسان أردها فسادنين إنت إلهي أقاجيي وتعيدك أكوه أقاجيي كذب البغي في الأرض ومد أقودارا بغير الحق حق درا وحكو يكتصورت الاستدارة على الخلق خلقي الله قردر يستوى مد بمر الله وعرب المعورت معهم يهي وأنا أقول لك أن الإسلام يقول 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 لك أن idinka soo kun sagaal boqol sideetan ee Soomaaliland oo maana ha kun sagaal boqol kiiba ma laayn sideetan go'do ma laayn ba awuga niga sanad ba walaan jiray hayo der ma isiisan maya kuma seereyno maya kuma seereyno wa meesha salaaga ka tagaya wakadalika diinti qofkii dulmiga waxa kamida qofkii oo dulmisa diinti si ka dulmisa hor istaagto oo aqoontii si tirada ma faafin kartid هذا أول لي والدين ده ما أمرته وما قياره من هنا فابسه ونفتي سياد كل حد قدو بتودي شو يلا وصورتك كم تاعي مالك سياد على صورتك كم تاعي إيرد كسي أود يعني وعكسكته أو تسكت كده إنكرين صورتي زي كم تاعي عقلي كسي أود إنت قصرت ضرورات صورتي زي كم تاعي والصور المختلفة والعدوان فهذا ظلم العباد وهذا ما ديو ظلم صي ومن صور الظلم صورتي سوا كملها الله ما ده الظلم يو وعكملا أتصبب إلى تصاب النقطة في صرف الناس عن الحق بإثارة الشبهات والشهوات قف الدين إسكاه إسلام مسلم آيات شك كتورتي وتورني وعاد معايد وعاد قرصان سمهوية شبهاتك وعن دليل أين بدليل وقدي من قصة الله لو رواد دري أنك وريريني إسكاه صوتك معاي كل شيء يعني. أنا وحكوها لسانة ليلي وعن ضعيف وعباد كيني من قصة الدين تي توصنيد وهيستي يا تشك قل مال ما بشيء عاد معانده دم قدي بلاد كلاد كدقي شهوات كانوا يعني وحاضو قرحيسا شهوات كانوا عيالا نفتو تعاشا نفتو تعاشا دوتك عوضا نفتو وحي تعاشا مركا قاركو حتى دوتك وحوالا كسينا كان عضو وحي تعاشا هاي وعيالا هزينا دي يفحسيقا زينا للناس يحب الشهوات من النساء والبنين والقناطير المقندرة من الذهب والفضة والخيل المصومة وقيلا ينا راضي ولا واحد هو أديو متاع ديدا آخر الله صلى الله عليه وسلم هوا بلوبة يعني عرورتي وحيا لها شهوات كان نفطه اي تعشى اي نفطه لطقة ايا قفك الاتكال اللي حين حقي وتكون مشغولين يا هوين غاوين يا بلاي وعبد كسيد وظلمي اذا
waxa kamida dadkii oo waxyaalo bid'a ah iyo shirki aad ku dhex beerto oo waa doowaya dulmiga xagga diinta ah oo qofkii diinta aad ka dulmisa kaas dulmiga adoomada ayuu ahaa shirki iyo kufri baa dadkii gelini waxa kamida dhaqan xumo fil fujuri wal fisqi ومن صور الظلم العباد وعكمل الاعتداء على نفوس نفته دي بتكون قد بيسا بقتل او ضرب او سجن او تعذيب دتكي وادلي نفتي سيما وادو قونساني اما واد غراي اما حارق بتكون تاغادو او ودلا نينكي وابن سجني سميله بدل نك جيرتا عالم الاسلامي نك جيرتا وعلى ولا نينك نا فرتن سنه سيديتن سنه حنا محكمنا لما صار ما لو ماغاي وما نقم الا اي من بالله العز الحميد كان دائيا كان يعني إلهي ودين جدتك ويالي ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين يا كوانا أكثر بأن لأنين يعني سوى عمل وانا أكثر سوى جدتك دين تأويالي وعضانا مستقل إيمانا مركز ساوى على أنك وحال الله استعى خطب آخري إلهي كتابك سألة دفاع ويري وعير الشلامة بمجرته وعير سارك إيا دانتنا إيا واحد دين تقوى ما إيتران فسقنا لما أقرأ اختلاعنا لما أقرأ إلهي كتابك سهل رأى الله وحلي انت قلي أدتك قال الله وحلي محكمة لما صاره قفك الدين تسيب الله قد المي بقتل قفك بابا وطاها أما غير كواد الشيبة وحن معنى الله يقول كي يقول ما أنت جيستك سوق علي إيه بوس كي عانك سوق علي ما لم برينا بالله الله وحيار أنك يما العين بات كدري وانا إلهي قرآن كسمرو كهلا يارنت عيالا قفك الدتك الدلاه وحق درادة كتلة شن شيء أيها أيضا قرآن كأواجبين أيضا قرآن كأوه الرئيسة شن تسيقار وغالي سعادها كالسيق قد بيبقوها الليرس اعترسي وآيات سورة النساء قدرت الله تعالى وقال ومن يقتل مؤمنا قف مؤمنا ننكي دلا متعمدا كسئ دلا فجزاؤه جهنم أبا المرين تسوى جهنم خالدا وقواريا وغضب الله عليه ألا نواء عرانيا ولا أنا ولا أنا نواكتوري وأعد له عذابا عظيما عذاب وين ولو دياري وشنو هذا ومن يقتل مؤمنا قف مؤمنا نكي دلا متعمدا كس دلا فجزاء أبا المرين تسو جهنم نارت جهنم اللي إلى هذوي وكو خالدا وكواريا والله وغضب الله عليه ألا نواء عرانيا وصده ولا أنا ولا أنا نواكتوري وأفر وعد له عذابا عظيما عذاب وين هو دياري واشن وقف قف مسلمة الى توحيدة يقول لا اله الا الله محمد رسول الله دهيا اسكد ليا حق درك ودليا متى يقتل بالحق حق وحال ودلا مركو قف مسلمة وإلو ايمان كدلو سكسنا ودلو مركا قصاص بالا دعدي دول الاسلامي كتير توالا دلا حق مركز الود يا مركز عكملة مركز قفكي والحق درة كودي شيء وحاء وعما هاي الأيار بعد كودي شديد أنا بس برت بلط كي يقو أجمعي يقولي يقو مالي صا أجمعي برت اللي سوا تاعم بان أركي رير بل سوا حق الشيء اللي أنا أركي مالي اللي سوا ماش تاعم بان أركي وهاو كم وهاو أنت كليه قارو عين أوليس أنت عام بوا عين يسند الشيء كم بان النديو وان الدلي هذا إلى ما هو حلاك قريني ilaahay ma wax laga gari meega walatay meega dad intay dulmis islaaha rashay waxa la dhaa 10 ginin oo reeso Soomaalida ee uu siyaad bar dilay ee dulmiga uu ku dilay oo markuu yiri suuratu nisa markii la beeniyay dowladda Soomaaliya waa balaayada bariga bilaabatay ee leeyo suuratu sawaan ku maqalna suurada waan ku maqalla as-sumun war-ruba waan ku maqalla wa nisaa war-rijaalu sawaa bi-na'iyati al-irthi dhalka waa iskaamid ولد ذكر مثل حظ الانثيين متر تا واسكمت ولا ده سيستا قال ادق ويا رو عايزين 10 باي سو تاكتي 10 اي اي سو تاكتي 10 كي واي ني تا ما جيرتو قران كي كريم كا ديداي ور ولا دحما لا لا سو خيد هلي بنان كا لا كان ولا دحما انا وا ودو ما هين ميل با تير كا لو سو خلي ني ما دح لا خلي موس شيخ موسى قال دا بالي ولاد كسي كيري بري ما قلي اندا مركي لا خيد ورنا ايغا فرا وحبان اركايه كتواني الشهيد موقت إلى دول من الجود ليه شو جنادي والله تصيبه إياه وما ركتي ملاقي على بالا تصي وإننا هيا فرواح عن ضاون يا دادون ثاني دل قلبك وهاي موضع إيداي إن هيا قال تو تركت وهاي وا والله معلم خون دد كان معنا يا عسكر ده وسكت دل موقت هيا وعك وعك سمايا لدل تك تك ما دل دل
ولدت هديلة دورت نينكي رجي وحكد لي ميت كميدة وحيد برجي دم بقى وحال عركي ولي وكيك عمتي الهاء سام ودي بالي كل مل بوردي كل دبدو كل إنها مساعك قسم عليك تك تك إنديس قبوا وياي بالك سقاي مستحم وياي إلى برجو جبت مر بس أصله آخر أنا واسع الدنيا واسع حقيقة الله هو بالي مركب ديارة اسكت عي جو جو واو ديارة انت كده غب حاجة نوك غب حاجة معارض حق قال بدل عن قالوا قالك أنا معارض قالك أفجم بدك آه قمتي رف ولي واتن تاجن مركب ديار ما ظلمكم واحد شيء يرمي هو يدي هو يدي با يعمل ده كده اتري ما ندي دم هو يدي مال تاجن ما بلوي من هو يدي كل ده عيا كوحدي سو يدي قطب العرب ولا تو يدي ولا يقال isagu waxa weeye waxa ay ku isku dhaarsadaan indhaha inuu qabsan qofkan daalimka oo wii aabow nahaynin raf way ziyarad ka isee baas be ku faray oo yidii aqtaagay ilaa dadku soo dulmin jiray oo yidii nawaatan baa lagu aqdiray marka qaar ka dulmiga uu gacanta kula jiro isaga oo wixii uu waday gaarin baa adduunka uqubada lagu keenay marmar waa loo dibdhigi marmar waa la isugu dari ninka daalimka sabar idan dulmiga caadi ma aha شنطة الرماد هو ديار جروب نينك قب مسلم ديار كديلا شنطة هذا عن شغني هو ديار جروب عذابك هو ديار جروب ابن عباس ولا يا آية ذن وعيك أزوا صورة دي قدام بيجي مدينة كسر دقي واحد طابع أنا ما عيلة دت كدت كديلا أكس أديلا أحاديث أيد السنة ويجيران قول كأول ما ذا قول كذا كلام كبناه لكن قول كانوا ابن عباس هذا النبي الله محمد نوود يد عبر هذه الأمة لها ما شاسو كتجي تاجر يا الله واجت عاديس نواجت النبي قرنا يا كل ذنب عسى الله أن يغفر ذنبك استئلاه وحمده أن يغفر أرضه إلا من أشرك بالله نين إله شرك لي من مويانه أو من قتل مؤمنا قف مؤمن دلما لما دافيو إن الله الله وحجابة توبة القاتل نك قاتل كاتوبة ديس الله وحجابة علمتوا عين توبة والله أكبر إلا لكن لما موافقين يا مرك قارقود طوالي ولو هو فجير طوال عمو كل من سوء على الله أطوره يسوء على الله مالارك مالان تنبه أما برايا كسو الدقي أما حافتي سي كسو الدقي أما آخر الله لسوء أما أدونك الله لسوء ديكي وعودة دقاقي وقمنا إياه وعرابي وليه إذن سجني ميقات دادو أحسودي بيترتي رقي أحسودي بيتري أوي أذكرنا السنة إمارة قدافي إيا ومضي رقي إدعيني تري إيا أوي ويا محاود دنبي ميقات قال فرعون أوي فلان أوي فلان أوي فلان أوي فلان أوي كوي دم أوي كوي تشوك أوي با مدحت اوي بقرطويه اوي نمرود اوي انت لا يعد بالاصابع نبي الله و هو ان الله يعذب الذين يعذبون الناس ددك عذابه ددك عقابه ددك دبا ددك ظلميه الهي با عذابيه الهي با عقابيه كو ددك عقابه وا حديثه اعتداقو ارلك وها كميدا وها قفك اد كو حد غدشه شخصيتيسا بالغيبة إن أبقفك حمد إلهي القرآن كسكرين كمركة الله يمحويني ظلمي كمتعي يا أيها الذين آمنوا تتنيوا كثيرا من الظن ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه هل يوضع هل يوصوك بقبي مركي حنتي لقاها الله متعلي يقف إذن كمدا ولا الكهيل بكسير عنه وحال لقاها بلدتك الأصبح كالشيكي الحمل يسعه hanto nawadiir ku aqaaga biya yagra inaad hilibka walaalka oo isla markaa dadku aqo sheegays hebel waasa hatta dadre oo gaabay xanway u dheeriyay xanway maxuu daliila nabi ilaah muhammad sallallahu alayhi wasallam ali baada zawjatihi ayaa waxay tiri waxa yiraahdaan aisha xayid yaa waxay tiri hasbuka safiya kala wa kala safiya waxa kaaga fiicna gaabantahay nabiga allah wuxuu yiri waxa tiri sallallahu alayhi wasallam hadii badal ugu daro badal dhama badal milahay waa gaabantahay kaliya ugu hada هذا ما لنا سمعه قام عسكر شكله ورد دانيار كي رير هملها ورتوك عمامان ما عنده ولد أرقنا ويجي رير بالبريه وين ما جيني ما أنا سكع حنا سادو أرق سنتا والله توك والله ما ينقص أكرر البريه أنا دتك سكع دعنو هذا البريه دم قبل إنه صار دكتور أنا سينو دتك سكع دعيلهن ورسينو دين تودي فاعلهن ما دعيان سينو كتابك إله أوفى فيلهن ما دعيان دول مجا سينو جهر تجيلهن وضتك أي نوبت بعدين نفتو يدولك هذا يدين تودي أغلي وهذا ما دعيان لكن وإلهي ونا رير بل مال أن نسكا سارو مال أن نسكا سارو ها قانتين عجنا قصوا دركان ماشان نكون سلام جيسن لهين تيف كلام والينو قري لها هوا يا رب تقدر وانهري لهين قلنا أن نسكا تيرين ماشان أنا وهر إنه أنا لقى قلا أما ور أما بحاجة لديت لي برا أنا لصو لتانجي واحد الديون
وحا كميدا ان نميمدا اسكو ديركو وظلمي كميدا او لو وقف او بريء او كلا توقت مدحا اسكو جلس وا ظلمي تنابز بالالقاب مدحون او لسو يارا وا ظلمي وران كينا با كهدلي سخريه يا ايها الذين امروا يسخر قوم من قوم عسى ان يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى ان يكون خير منهن الى ما كهل رجل رجد من او يريسن او دراوين وحال يا با كو لا دراويو الى خير بدين اوانين اوان كلا دراوين مدن لا دراويو اللي ليدا يا لغا با تا دراوي سنه كغير بدن تا امور تو امور عاليه ما اي استساوا كامل دتك لو جاجيسو وا ظلمي او ترى وركان سكرات كان محوها صورت الظلم لو حاكمها مالكودي معصوم كانت كعد غدبتو دعدو مالكودي با دي حولودي با دي نيم با ظلم كدي مره واد كغدر مره واد كدي نبيغا الله نو خله من ظلم قيد الشبر نينك هالتا كو دول ظلميا ها هالتا كو دول نينك ظلميا دوقه الله سبع ارضين تضوال ارلا لو عذابي هالتا كو دول نينك ظلميا اعلم اخي المسلم هل تاكا او ارلو كاميدا هادا الظلمي كو قادتو تدوالا ارلو او مدول با انتهي سجران معالي لانا جرمي قولو مدول با شنبا قولو سنة لا صعبا مدى مدى كلا شنبا قولو سنة فرس كدير يو صعبا عيالي قولو قوينو لقو عذابي وحال تاكا هادا الظلمي سو ارلو كاميدا اقو وحال تاكا واساس شبران وحديث ايه اقو هادا حديث ايه رما ومتفق حديث كايساقا ما وعي يا رما صادق المصدوق ما كان الله كذلك النبي قال الا ارى الله من غير من نار الارض الهي هل انا ظل انا كتورو ارد حدودها دد كبدله لا ارى الله من غير من نار الارض اي حدودها وعلاماتها ارد سانه لودي اولود نين درس باتي اديك بوس ما تكون لك كلام بوس بكو اغلي هي وادي يردر كير وادي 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 ولا غاك تاج افرجيز دردان كدك سانه او دركني tan saabeen baa u jiidi kaan balad bukaan yar baad ka waysani ah sidagees inta fargeys baan taayno ku noqdo halka aad waayni oo daal halka daale baad dhimaas waa yar dhisa derbi ninka xaqiisa aad oo daal waad dhaafi beer idinin son ku idin sabarti man daal ma qiido shibrin sala altaako laana allah man gayra manar ardi waadi saaha laana allah man zahli gayri la laana allah man laana waliday oo raadiska wala socda saaha ninka waalidka la aanada waa ninka waa dhalinyarad isaayid hooyada saas leh ka kalna uu dhihi aanada waa ku socota waa dambi weyn sabart ninka ilaahay waa anay wax u qala ka waran oo sheekha wali awliya wax u qala yaa dhaha isaga aanada waa ku socota ilaahay inba wax la kitaabkiisa waxa weeye wixii uu sheegay diinta sheegtay wax lagu qali karaa waa ogtiin ninkada idan dulmigu wax caadi ma aha sariqada kamida dulmiga sariqada oo dadka maartay la dhaco hirsilmidilka laga dhaco meelaha dadka guriyiisa intii meelo laga jabsado la dhaco taqwada dadkii oo wixii si khafi ah loo dhaco iyo midan xoogga loo dhaco qasabka iyaduna ma banaana waa dulmi waxaa ka mid ah itilaaf oo dadka wixoodii dishaba ka gubtaba guriyoodii aad gubi oo itilaaf ku samayni qasab aad ku qaadani taxaayul waad u xeelaysan in dadka xoolahoodii iyo meelahood u mariyo madaxda aad ka soo qaadan oo dhulka adihi ninka dhulkiisa maartay waraaq lacag baan ku siinay wax ii qor waqti hore inaan lahaa suwarka dulmiga waxaa ka mid ah tasalludu dalama cala ra'yatihim madaxda oo ra'yadooda dulmisa iyadana waa dulmida waaweyn nin madax ah muxuu dulminayaa ra'yadiisa kamaa tasallada fircoon cala qowmi suqur fircoon qowmkiisa istikhfaafka uu sameeyey u dulmiyey oo muxuu odhanayaa daruunii aqtul muusa waniga taga muuse aan dili dhulku fasaadina yaa bilad la taagan yahayba idan dalamadii ra'yadoodii bay xidhayaan oo way dhibayaan xaqoodii bay duudsinayaan waxay xaq u lahaayeen bayna siinaynin cadaalad bayna u samaynin dadkii bay kala qaadayaan dadkii bay kala dulminayaan qaar bayba laga yaabaa inay dhulkiisii xoogiisa qaataan qaar baa laga yaabaaba inay dilaan oo xidhaan qaar baa laga yaabaa dhib inay u geystaan waxay u taraan mooye وظلمة والجورة سيدة فرعون مقود المية الله تعالى إن بضم بكاها الله القرآن كريم كا وقالنا يا الله تعالى وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد سيدة قول إياها أنكسر الشكرين لو هلاقه وعلقه بالشديد سؤاتي مركو مقالوين قبتها هلاقه
أخذك علي قبشة أدك آد بأدر أنت وشديد ونك ظالم كمرك لك بصور حبا لك بصور رابي يا سيدو كلا وكنبك حديث سيحة كورنا إن الله لا يملي للظالم حتى إذا أخذه ولم يفلده ولم يفلده إلهي نك ظالم كأينو إسوها لك يا هذا وعلى يا موقفك أو ظالم أينو بريء إسكتاك صدو الله الله بديو أرق الله بديو قريه وأوين أينو دستو وقريه ضدك كدع أينو مارد ميلو وأوين كدستو walaga yaa xoolu dadweynaha ka tabtay meel guriyo dhaadheer inuu ku dhisto oo laga yaabo baabuur aad aad in isku aadiso loo yarkaadinaya laakin ka dhalimka walaga yaabo in la beel daajiyo hooga baa loo kaadinaya balaad bal ma ismo qatar aska dhigo baabuur ka yaraa warka la yaabo war lama horstaa in ka warama bala yar yar gudgudan bootaay samart taa waa tarayso qaanun la arkaysa wuxuu la soo baxay waad ugu dhawda furayaashina hata quraanka soo ka waramayo ay usbatu ay dadan oo jamaadan ayna qaadi karin marka ziinadiisa iyo quraanka la baxay soo saaray salaam baa jartaaya fa khasafna bihi wa bidar al ardh sagi iyo daartii sabulka la lagooyo bidan wala la gooyo wala la taray maxamed zaka dhahay idan umurtu umur aari ma aha fa khasafna bihi wa bidar al ardh lulki wala la taray إذن ولو كادنا إلهي ما قرآن كسوه كورنا يا فلما نصوا ما ذكروا به فتحنا أبواب كل شيء حتى إذا فرعوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون يعني مركي إلهي إيه الدين تيسي كتغان ويها المامين خير ودن بين الدنيا دي أفره سوك هذا ما يعرق ما حيدا انت يا عقامات كان موارتا يوالا رد الرأيو بريو نغم مغنا ما كستر وابن سوين كان رأيو مر وقع الرأى yaanu ka soo qaadanay meel dayax u dhow internet taagan yahay waa iska soo qaadanay sirwaal yar oo gaam iska qabaayo waa isla leeyahay ee qatar buska dhigba kibir ka haya isla leeyahay soo adduunka adamilkiya waa kasta loo sahlay waa loo soo tadeereynayaado macnaheedu neefka marka aad seetad u hayso ha soo daaqo soo ma dhaadiyo meel aan hadhow xariga u dabciya xariga loo dabciyo oo marku doolmo wixii almar baa la qabani almar um baa la qabani markaasuu gowsku inta la kaani qaabta lagu calaabay kun sano markii ay ku jiraan naarta waxa la oranay qaalaqso wala tukallimun naarta ku sii fogaada hana ila hadlina markaas waxa ka baxay iyo goosood intu laaleega aad yaabaysa ila lagu nabigu khayr waxa imanaya sallallahu alayhi wasallam buurana aroos inta laag tahay oo marka la saaro miisaanka kana agarabkeed ma dhana wax khayr ama malaba فمن ثقلت موازينه فمن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم صمع كوا نبتو لك ساري كوا فضالة وابا ما بلا نبي الله محمد صلى الله عليه وسلم مركو كهل لي إلي واحد بورك يا عيلك يا عرب بطنيضو معها إيمانك عبد الله بن سعود بقى لك الشيكي أولا يريد أن يمانك سحاوذي ويرثيري مركا سيد أن عبد الله بن سعود لدو مدي سكو قسلان وخيد أن إن ساقيه waxa weeye waa naxiif weeyaan waa aad baa loo laga dhudhuubayaan markaas wuxuu ilaahuma asqal fil miizan miizanka labada lugoodood aragtaan way kaga ulustay jabal uhud buurta waa khayrka ninka ku jira iyo wanaaga ku jira ila saxaabtu waxa aad yamaayn laqad radiyallahu an al mu'minina idh bay'una kun yashanti baqul iyo kuwi kalaba waxa aad yamaayn ahayn oo ilaahay baa doortay qoomin ikhtaarahum allah lisuhbati nabiy ahayna waa aad yamaaha marka tubta laga qoriyo umurahooda umur caadi ama ilaahana raayo idan macnaheedu waxa weeye ma aha qofkan in markii la daajiyo hal mar un baa la qabani cudurraa ku dhaca dadka hadda dadku dulmi wada akhriyeen iyadan bilaahi min dalika dhiikarkan iyo gargariirkan iyo sankortan waxay ku leeyihiin dadka qaar deqadar ilaahay ku yimi ajirka loogu badan way jiraan laakiin qaar badan oo waxaa jira baa lagu leeyahay xaaraanta iyo alaabta daldali jiray oo aroos intaa laga meelan ka oqanay xori dadweyna cunay ومن الظلم ظلم وحاكمها ظلم يا واكيد ظلم مركي لا هلي ظلم وحاكمها مثلا شقالاتي شقالاتي كسو دوريدا شقالا كادغتي ميل باد كشقايسا ميش دونتا تاني مي هبل ما داهينو شقدي دولد كو ديرتي ما قبلتي لاغنا واد قاداتا لاغتا اد قادانيسو لا تكون حلالا حلال ما نقونيس لان شيئا وحال ربا اول بدل كيساوي شيء مركا سو غدانيس نينكا كوفيده مركو سو غدتاي ما اوكي قصب لعق بهي هذا لا سيني اوري كوفيده ما قاو انتا وي سي ما هي كلا قاتل لعق نينكا شقده وها لو قري
إنه ما سمعت إنه واحد قبته وإنه ما قبل لعكته حلال معه وأنا سيد هذا ركتنا هذا مجاردي لأن أكيد تكتو وأضدك أوي وأضدك هولي لبيه أوي وأوي تدك أوي ما الله مرة لا يا ما الله باور سكوت صوت مرة لا يا أوكش ما الله مرة لا يا ومجارد برتك هذا أرتر مساجد أكتو إن صار لغو صعوري ومجارد قدي هذا ضد هل نقدك الأول جه هل سيليت الأوي والصحراء دي يصبحي انت الله أروري الله أروري الله أروري وقدهن هو مارتي بدك يا غير كود يا مكان بدك هو كورس أروريان يا ماشا ألما ماشا باوركو أكل هذا المساعدة كيف نقول يورتو أستاء الله أقصى شوي وإيه ماسا إذا كورت هذا أعوز كيف سأقر بحي أي أوي مرك وحالا يا وحيانا ونطدين الإلساريين العقن اسكاك على نجا بشارك المركة ظلمكو وما أقول إلا العقن في رسائي ما لبضان أيو قرار ظلم وحوجا ناك تاجر ظلمسه لما نعود بالغرطة ميت بتكلع عتبيت بده بيرجي نبيك الله رحمه الله صلى الله عليه وسلم كان له زوجتان فمال إلى إحداهما جاء يوم القيامة وشقه مائل لو ضمر الغرطة ميت بده بيرجي من دواك تكتي ميت ما أنت روحك تضل ساتيك أنا قاعد جاب الشيء بعلم بعطاه إسلام بالغرطة ومشقين يسيد محمد كين يسيد محمد سين يسيد وضالم بعطاه المير بالغرطة مدنين استاذ بتكون مال بتفردها لاعلم باطاي معلم باطاي أرضه وادي شا وحبذنا من برتيد ماله والبر النبرات جارجزا لاعلم باطنا قاني حالات سوق الضي سوق الكس سوق الضي سوق مقدمة كوزي ده زي وحبذنا عيار وان طورن غدار تي بوبي مركز تبران بات سوق الضي لاعلم باطاي واحد أول سنة على زر كاتي بريطانيا واحد ظلم من المؤمن عالي معها باور كاجا باور كناي نور بوجارسي واتك عرتي لاعلم باطاي بيجي إسلام باتكون عامي دتك أتسكى قرسي لمرة دمس واتك عرت دارين باتاي دتك أتسيد كم استاك تواب دارين باتاي ملا باتاي عدالة متي دارين باتاي شيخ باتاي دين تما قرسي سيد دتك العدالة دكوي سيد مرك كوي مادن وكوي سكاي قطوي حتى دارين باتاي دول مي مرك واحد عادي معها ملك اليوم هو حب الله روي والشيء ماشي سيل قال لي هي أنا ملك الله دكوي دول مي نقرأ يا إذن waaway hadii aad loo sii badiyo waxaan laga yaabo inay sii fagfagato ama arinto ay maartay ay sii taraaraxdo dulmiga walaalayaal waxaan ku soo gabagabeynaa in dulma nabiga allah wuxuu oranayaa iyakum wadulma warnimayo idinkii dulmi baa idin kala digi waa riwaayad kale fa in dulma dulumaat yawm alqiyama warniyo waa dulmaad iska ilaaliya war dulmiga iska daaya war gardarada iska daaya war dhiga muslimiinta daaya ولا ومرق النبي كهل الله صلى الله عليه وسلم وهو يري لا يزال المؤمن في فسحة من دينه ما لم يصب دما حراما قفكم مسلم كمسو لي إنو رجلي دين دي سواسع إنو يه حق على إنو رجع ولي هذا رجع وإنا وحيا ربنا نسألنا أن كرانا خير بدن ولي ما لم يصب دما حراما هدو ديك مسلم قالوا والله حرمي وحق دركو قالوا وهو يعني كواودا ماتي وكان النبي يقول الزوال الدنيا أهون عند الله من قتل المؤمن الدنيا أرضان أو بعض إلهي وحكله وينقف مؤمنة أو مسلمة أو لدلي النبي يقول صلى الله عليه وسلم النبي يقول يا صدق صلى الله عليه وسلم قفكو كما زوليو والروايات كالي كما زوليو قيامها مركي لقالو قفكنو إن أمحي أجر كيسي خير كيسو إلى السعبان إلا أوليك مسلم قال فإذا أصاب فإن أصاب ليك هذا إنسان بلح وإن قطع واستاجى يا خير كيس واستاجى يا مركع هذا ما هرمت أيضا أضل بك عاجز أكون سابسًا وها النبي نوشى صلى الله عليه وسلم قف كل الدلي أدل مجا الوجود دلي يا قيامها مرك إلا تجا على الله هرتقى قف كيل الدلي يا وكل جا يا كيد دلي قاتل مية قاتل كأفعل كساق باري كانتي انت نسقرن مركزو ربيو نينكن و يديلي و يغو ديلينا ما غرانيا الله و اي ويدي مركاسا وخا لا اورانيا ما حد وديشي نينكن وا ديشي وا كان كو هايستاي وا كا شيغاناي ما حد وديشي مركاسو له وحانو ديلي وحانو ديلي اني عزت اديا كو هاتو رواد ان قار ور عزت تا انا اسكال ادي كوميدي وا ادي وديشي شيك مركا لو علالي ما حد وديشي وحانو ديلي هبل إنا ما ركت أي سيطرة إنه لهذا أو ملعن ما تصدق له أو هبل بان دفاعي ما تحسد ودي شيء وطام الله إسكال أيضنا هل كان لك من أيها ربي أو إيو يدي وحي يقول دي دي جيسا وصال شك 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 محكمة بقين أيها ما هو أين إسكال رأيان
وما الله بغافل عما يعمل الظالمون الله ما هل منصرا ضدك الظلم الله إيمانا الله ما هل منصرا روك إلا لقوا إلي والبقيل بيسوس مين وعي سواد لسنة يا رسيد عمر وقف سنة من قتل دون مالي فهو شهيد من قتل دون أهلي فهو شهيد من قتل دون عرضي فهو شهيد هيا تام الدليل بيكون غني الدليل ده هرت الدليل كما قدم بيسنة ويترتها تانا قاب كيلان عي وحالك وضع أدقى عمر هنا واحد دلمية مثلا قولات كسو أحد قدبتي انت اصلا ميلاد بعد قشي مركزات قيل واحد كدقاني اي بري بري هبل ان الدلمية قول هبل بابري سائر التري قيل البادري التري خاب كي أحد بدلس احاديستي واحد نبي كسو ان وقت يضب في تنت اي ترتو ان سحابي يوي الحديث كوا صحيح كورم هدي انتيل ننساف الي ما ضدم او انو ادلو نبي قال الله يا عبد الله ادونك اله يو لا تكن قاتلا كل مقتولا كالدلين نقو ولا تكن قاتلا كالدلين هنقوني روايات كالي كن خيري ابن آدم لودي بلا آدم ودالا ايس دي شيء قابل يا هابيل يا قابل هنقوني هابيل كالدلين نقو قابل وكا عدلي نقو ننك استوال الدلين أدونك وعدلا ننك استوال الدونك وعدلا قابل طيب كله يا ايدن بيقى لماذا؟ سيقول ايوه الرئيسات كيف حد يليسه الرئيسة مارتاي وضل اوتي لا يدرته اذا نبي وقوي الهضال ارك تسافتي عتاني انا وحالي انها اسكو قبو هلو قور عدو انت وعدي للهي ما حديث سوانوي وقت يضا فتنت انا اللوتي هذا اذيقا انتي اخرانا يدونك اذيقا اتساقي لهي اذيقا هلو قدلو اذيقا وحالا حضوراني اذيقا حديلين مارك حديث دانك اللوتي اللي شنا يقول لحلعين ايو هذا هو عوايا نينك الشيطان وكسر عرس العيادة بالله والله يا بأينو هيرو لكن قابك اسمعها قابك ما ايها إذن قفك مسلم أو قفك الدليو يدلك سواجب ويا وقالك حربك قالك حربك إلا دقالبا يا مركي فرسوينك الله هيرو يا نظامك جهادك الشرعك وقاحي ها على الرأس والعين أما وإنو مارتي ونكسو النقضون أذيرك يا أووغي يا أبتغي يا إددي يا سيدغي يا سدهدي او مات الدنيا او الى اكتس او نبي محمد كله لو كانت الدنيا تزين عند الله جناح بعوضة ما سقع كافرا قرب كان الدنيا هضينا الله رمسي ينبى اللي الكافر كافق الله مسارين قرب كان ايوهد ما عند الله قد مالوه البدد خدلي او الى على الفن وهذا الاغين واكن شيخ اني داعيق اله ونعرس الجنات فردوس الاعلى هلق اللي شاق على قولي واكن انه مارتي مالت له اسيني هيا سام بالله ولا دماني لكن واري ويس ورا كاهرو واري ميسيدي ورا كاهرو انت شيخ كنتك تهدي كنتك تو واد قوليستي صابت النبي وحي الافرت قال لي اني كنتك تو اما صدع صف انير اما بقولن وحويان مخون قنيا قول شفا قاضي الى مارتن شيخ ارجو الله اقبلي نك بقول كنتك تك ور بقول كن با لو قياس لكن كبدي بارجينيا وحي لا تسليس علامات كدك دينته ولا يا خيرك وذا وناك إليهين هذه مركة الدولس إنسان سكر الوجود كذا إيه الدين دي سكر شقة دول مجانا كهرتك واردول مجا داية واردي كإسلام قاعد دايننا هذا أمين سنت هاي وربا قل إن أباه ذا أبقت هذاي كلا طوال رق شاية أي نورير بالسكر إنه وحي العجن أنا بهني سياسة دارسنا جوجو لسنا سفة عوضن كا وحي البطل جزت كا وحي دنا كا وحي جد بني دنا على رم حرايا horaa lacagana dad qaad ka dhigay goobsku inta la yaan seenan awol banin bilaaw hal gal qor yar gaawan waalidin ka di hadda adiga meesha aad gelisay alaab alaab nabi allah muuleeyay hadana ninki dulmiga wada kaaga darane markii la soo qabto waa alaali war boona lagu soo daayo ninki dulmiga maxay oranaya nabi allah ma oranaya laana allah man halad duunahu qofka dulmiga la yimid ee galay dambiyada qofka difaaca alaab ku dhaado إلى القرآن كسان محقول يا أنتم هؤلاء جادلتم عنه في الحياة الدنيا فمن يجادل الله عنه يوم القيامة أما يكون عليه وكيلا وردت كان وادي فاعلين دلمك قلي إيقاق مسلمين تقلي إيقاق بيضا قلي إيقاق دعي إيقاق دلي إنت دروك سوريون قريها أو دعي يكون مدى ديقو دا قلي يكون نور كباوي بوان بعد سوقو يسين مركي الله حدك واتسيد يسين وادي فاعلين آخر يأيد انتفاعي وهذا القرآن نكا ظالم كهديد دولة الإسلام الله إنه حال رب الدولة دكية إلا ده madaxa kufurta laga dhigo lacag inta laagna laga qaado muslimiinta waxa laga rabaa ninki nin dila in 100 geel ah laga qaado ma kan toon kuma laga dhigo xaga laga dhigo ninku iska si kibriba waa dhibaato naystay kamita xariga waa laga soo deeyay waa la dabo urto oo garfinta laga masaajid ku jeeyay dabo urto
waxa ku socota wiilki wiilka dilaan rabnaa qoyska inaan heshiino oo ku kala duu dilaan ka waran darogistan aad dirays ma hada waligaa waxaan u soo allah ma u soo ka dhacday ha qil buraadina wakhti maamada sadiino ha maxaa ku socota baawir lay ka wiilka caawin kuma bari kare aan salaad inuu cunaan rabaa oo si hordayaa warniga dad buu dilay dhig muslim buu galay oo wuxuu dilay ninkii alla uu eed maarta quraankiis intaas meelood ku sheegay ninkii nabigu ila zawaalu dunya awana indallaahi adduunyadan oo dhan oo baabaada alla waxaa kale weyn qof musuux aqdare lagu diluu sameeyey maxaad ugu diidantahay toban habeen inay gacandhadu maxay ay kutaan ku cuno oo maxay kanacad cunto maxaad ugu diidantahay maya dee moogta reebel annaga hadda moogta beri han dambe haddaan inuu waxaan laga yaabaa ninkan haddana difaaco nin adag buuba ahayo beriya dhaweyd baan waaba ka uba waxaa bal jecel yahay ninka finada badan oo dagaalka badan oo maarta matukadaha oo indhu intaa leegyihiin oo darogada cuno oo dadka laayo oo dadka feer ku dhufta oo inaga dhiciya odayaal meeshana way joogaanoo dulmi la yimid oo garcadaa wax la dhaha jira waraadhe dhiig baa la inoo haystaaye dhiigga ayaa aftahano inaga leexin doona oday baa loo yeeri khatar markaas bukaarub soo qaada warnimayo horta ree hebel anigu waxaan xusuustaa ilaas toddoba dhacdo oo ree hebel ay naga qabaan 1982 wiil baad naga diseen baabuur wada baabuuraa ku dhufateen lacagna waa idaan siinin 2002 gabadh baad meeshan dhanka siiseen oo markaan idin inuu xataan bal aynu is aragna mar dambe waxaan idin siinayna ma jirta xoolahaagu aa maxay raag kugu jaa maxaa la kugu jaa waa daalim isagana dhiiggii wiidi baa imisu isu barkinayaa kan adduunka meesha u dambaysay waxaan ogeyna wax suganiyo bas waxaan madaxa loo salaaxiyo lacaga la siin amood baa la siin nin fiican baa tahay garti waad naga leexisay wixii tisaas hadalisaa dhiciyaa buu leeyahay afkaagoon maarata eed kaa reebin laga goobaa la dhaabu leeyahay waa iska celiya dadka dulmigii waa laiska waa laisuu kaalmaynayaa oo iyo gardaradii marka idan umuurtu marka aynu soo gabagabayno ama aynu soo gaabino walaalayaalow dahara alfasaadu fi lbari waalbaxri bima kasaba aydi nnaasi liyudiiquhum bacda aladii camiluu lacallahum yarjicuun dulmigii meel kasta waa galay meel kasta marka ilaahay aan u toobad keenno dhiigaga muslimiinta aan dayno xoolaha muslimiinta aan celinno dhulka muslimiinta aan badbaadinno ilaahay aan u toobad keen masaajidda camiro zinada iyo fisqi iyo dulmiga xaasidnimada aan iska dayno iyo qabyaaladda iyo anaa reer ebel iyo murya taagtaagga qofka markii godka la geliyo oo maryaha lagu xidho waad aragteeno waa ka intii laga tago mar dambe aan la arkaynin kabaha waa ka laga soo qaadan badeelkaa laga soo qaadan oo nabigaaba sheegay ninka dhintay maalkiisana sala allahu alayh wasalam naalkiisana u raacaa waxaa raaca camalkiisa waxaa raacaa ehelkiisa ehelkiina way soo noqo maalkiina uu soo noqo camalkaa ku hadhi hadda reebele kulama gelayaano qiyaamahana waad ka carara yowma yubiru lmaru min akhihi wa ummi wa abihi wa saaxibati wa bani likulli imri'in minhu yowma idin sha'nu yughnihi ilmahagaad ka carari islaantaadaad ka carari carruurtaadaad ka carari aakharadaada maxaad marka ugu waayi reebel ugu ahayn boqol nin oo baadaa bartankaa lagaga jiraa ha umbaadii kabahaaga iyo talkaa bartankaa lagaga jiraa waantoole maamaa jini ood wadani qaar baa aaminsan haddayna baadilkan ku raacin qaraabadooda inay baktin waryaa hadhow marka wax kugu yimaada ayaa kula bixini war ilaahay baa igu filan xasbi allahu wanicma alwakiil alaysa allahu bikaafin cabdahu anigu dambi ma gelayo weligaa ina bixina kitaabka ilaahay ku dhaqma diinta ilaahay qaata isgoynay mabadaa baynana wabaynakum alcadaawatu walbaqdaa ilaa yowmi alqiyaama xataa tu'minuu oo wax saasaa raba inaad mowqifkaa u caddaysato laakiin maalaba in lagu hanjabo la yidhaahdo haddaadna soo raaci waa baadilkan ugu socda hadha waa lagu baktino waa lagu dilo waa dhiman oo adhigaa lagaa dhici war adhigayga ha laga dhaho awrtaydan ha la dhaho diintayda ay badbaado muslim anoo ah dhinta adduunka aan ka tago idan waxa weye arrinta arrin cajiiba wey nas'al llah alcaafa walcaafiya waxaan doonaya intaa inaan iska soo gabagabeeyo وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وصلى الله وسلم وبارك على نبيه والسلام عليكم ورحمة الله وبركاته.